मैंने आपको कहा था ना कल 10 मरतबा पढ़ने के लिए यहीं पे, 5 मरतबा यहाँ, 5 मरतबा घर पे। चलिए सुनाइए। जोर से पढ़िए, फिर से पढ़िए, जोर से पढ़िए, फिर से पढ़िए, जोर से पढ़िए। ليس لهم طعام إلا من خير لا يسمن ولا يغني من جوع وجوه يومئذ لسعيها راضية في جنة عالية अगर रुक जाएंगे बस वहाँ रुक जाएंगे। فيها راضية فيها عين جارية ولها سرر مرفوعة وأكواب موضوعة ونعمارق مصفوفة وزرابي مبثوثة أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الأرض كيف क्या बेटा जोर से पढ़िए, कलकला कीजिए। शानोको, हाँ। हमजा पेश, وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت وذكر إنما أنت مذكر لست عليهم بشيء مسيطر إلا من تولى وكفر فيعذبه والله أحد إن علينا إيابهم। नाम को पूरा किया, अल्लाह का नाम क्या करना है? अल्लाह का नाम क्या करना बेटा? मतलब पढ़ना है, मोटा पढ़ना, क्या करना है? والفجر وليال العشر والشفع والوتر والليل إذا يسرح في ذلك قسم الذين ألم تر كيف فعل ربك بعاد إرم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد وثمود الذين جاءوا الصخر بالواد وفرعون ذي الأوتاد الذين طغوا في البلاد فأكثروا فيها الفساد فصب عليهم ربك صوت عذاب إن ربك لبالمرصاد فأما الإنسان إذا ما ابتلاه فقدر عليه رزقه كلا بل لا تعلمون اليتيم ولا تحاضون على طعام المسكين وتأكلون التراث أكلا لما وتحبون مال حبا جما كلا إذا قدرت فجيء يومئذ यहाँ इस तरह नहीं रुकेंगे, वह यस्सिरु कलिल युसरा नहीं, वह यस्सिरु का फिर पढ़ेंगे। फिर से पढ़ेंगे। قدمت لحياتي ويوم لا يعذب الله أحد ولا يوثق وثاقه أحد يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد